چین هارادیر؟ چین هارادیر آلیب اله بازاری، دوزلدیر قیفیل ایله آچاری؟ آمریکانی قاباقلایا آز قالیر، یئر یوزونو آلماغینا ساز چالیر. یوخسول بیر ائل نئجه بئله بؤیودو؟ 100 ایل یولون 20 ایله یورودو. دئییرلر کی، ایشله‌یندیر چینلی‌لر، باشاریقلی، ایش بیلندیر چینلی‌لر. بؤیوکلری ایشله‌ییرلر دوغرودان، قورویورلار ائلی ایری اوغرودان. دونیا ایله یاخشی آلوئر ائدیرلر، ائللری ایله یاخشی یولا گئدیرلر. یوخسوللوغون چین کؤکونو قازیری، ائلی اوچون دینج یولو آچیری. عقل اوزو ایله تاپیری چین ایسته‌یین، ایشله وئریر ائلی ایچین دیله‌یین. بوتون ائللر گئده بیلر بو یولو، گئدنلرسه گؤره بیلر بو سونو.